السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ ٹھیک، الحمدللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ اسد۔ اسد، تساں اتھے ہی ہوندے ہو؟ جی ہاں۔ اے سامݨے دکان لئی پئے ہو؟ جی ہاں۔ کیویں، کاروبار ٹھیک چلدا پئے؟ الحمدللہ۔ مزہ آندا پئے؟ زائرین اتھاں آندے رہندے ہن زیارت کرݨ واسطے؟ چلو ماشاءاللہ۔ مہربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت دے نال ہوسو۔ اڄ اساں موجود ہیں سخی دی دھرتی تے، سخی احمد سلطان دے شہر اچ، سخی سرور دے ناں کنے جیڑھا مشہور ہے، اور اتھاں سخی صاحب دا دربار وی ہے، اور اوندے نال سخی صاحب دے چار یار ہن۔ تے اڄ اساں چار یاراں تے موجود ہیں۔ ݙو یار اتھاں دفن ہن تے ݙو یار ݙوجھی سائیڈ تے ہن۔ پہلے اتھوں دا وزٹ کریندے ہیں، ولا ڄل کے تہاکوں سخی احمد سلطان دے ݙوجھے ݙو یار ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہسو، ویڈیو اینڈ تک مکمل ݙیکھسو۔ جیڑھے دوست نویں ہو، چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ایں ٹائم اساں موجود ہیں سخی سرور دی دھرتی تے۔ سب توں پہلے تہاکوں سخی سرور دے اے ݙو یار ݙکھیندے ہیں، ایندا وزٹ کروا کے اس توں بعد سخی دے ٻئے جیڑھے ݙو یار ہن، وت ونڄ کے تہاکوں اتھوں دا نظارہ وی ݙکھیندے ہیں۔ خوبصورت ماحول ہے اور اتھائیں چرخہ وی موجود ہے، لیکن اے نہیں پتہ اے چرخہ کیوں رکھیا ڳئے۔ اے حضرت سخی سرور دے ݙو یار ہن تے ایں ݙو یاریں دا اساں وزٹ کریندے ودے ہیں تے تہاکوں وی اے ماحول ݙکھیندے پئے ہیں۔ اے سامݨے ٻاہر دا سین ہے، ٻاہر دا ماحول ہے اور اتھائیں ہک چرخہ لاتھے تھیا، اے تساں ݙیکھ سڳدے ہو، ایکوں میں ہتھ نال پھریندا پیاں تے ایندے نال ٻئی وی کشے کوئی ہے پئی، اے ہݨ آپ ہی سمجھ ونڄو کیا ہے۔ تے اے چھوٹا جیہاں سین ہے۔ اے ݙو یار ہن سخی دے، تے باقی جیڑھے ݙو یار ہن، او تھوڑا اڳلی سائیڈ تے ہن۔ ہݨ ڄلدے ہیں اڳلی سائیڈ تے ونڄ کے، اتھاں جیڑھے ݙو یار ہن سخی دے، انہیں دا وزٹ وی تہاکوں کرویندے۔ اے سامݨے نظر آوݨ والے پہلے ݙو یار ہن، جتھوں دا وزٹ کر کے آئے ہیں۔ تے اے جیڑھے ہݨ جھنڈیاں لڳیاں کھڑن، اے سخی دے ݙوجھے ݙو یار ہن، ݙو تے ݙو چار یار تھی۔ اے جناب سخی احمد سلطان دے شہر دی ندی ہے، جینکوں ساݙے سرائیکی لفظیں دے وچ نئیں آکھیا ویندے۔ میں تھوڑا اڳوں تے تھیندا پیاں، اللہ خیر کرے کتھائیں اڳوں تے رڑھیا نہ ونڄاں۔ اے جناب ایݙو جو نئیں آندی ہے، سویر سویر the time ہے، اصل ویڈیو شاید مدھم تھیندی پئی ہووے، ایندے واسطے معذرت کریساں۔ اے اتھوں نئیں آندی ہے، ایویں ایویں تھیندی تھیندی ایویں تھی کے او سامݨے دربار ہے۔ اے دربار ہے سخی احمد سلطان دا۔ ایندے نال فرنٹ سائیڈ تے ایویں تھی کے ایویں سدھا ندی ویندی ہے۔ اے جناب سخی دی نگری ہے، سخی سرور۔ زبردست نظارے ہن۔ سویر سویر the time ہے، انجوائے کرݨ آئے کھڑے ہیں اساں کہ چلو دوستیں کوں انجوائے کراؤں۔ اے سامݨے ݙیہدے پئے ہو، اے جیڑھی لکھائی لکھی کھڑی ہے، یا علی مدد، اے کافی اونچائی تے اور کافی مشکل دے نال اے لکھائی ونڄ کے لکھی ڳئی ہے، اور اے لکھائی اڄ توں کافی عرصہ پہلے دی لکھی ہوئی ہے۔ اساں اتھائیں رہ ڳئے ہیں ایں شہر دے وچ کافی عرصہ پہلے، اتھوں ہی پہلے دی لکھائی لکھی ہوئی ہے، اور اے ایسی لکھائی ہے جیڑھی مٹدی وی نہیں، بس لکھی کھڑی ہے، بس کھڑی ہے۔ زائرین وی ایں ٹائم موجود ہن کجھ، اے سیزن تے کوئی نہیں، لیکن اوندے باوجود زائرین دی آمد و رفت دا سلسلہ اتھاں سارا سال چلدا رہ ویندے۔ اے تلے گھر ہن اور اے سخی دی ندی چلدی پئی ہے۔ ایں ٹائم پاݨی کوئی نہیں، کیونکہ بارشاں تھیندن تے اے ندی دے وچ پاݨی آندے۔ اے نال ایݙو گھر ہن۔